آ ݙیکھو۔ ݙو، چار، چھ نفر۔ ہݨ دعا منگدے پئے ہن تے ہݨ چاول شاول وی پا گھدے نے، تے ہݨ دعا جیویں ہی ختم تھیسے تے چاول ݙیسن تے ساݙے ذمے لڳ ڳئے۔ میں ہاں، شہزیب بھائی ہے، حامد ہے، حمزہ ہے، ممتاز بھائی ہے، اساں سارے نال رل تے پاݨی ݙیسوں۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہوں میں شعیب، تساں ݙیکھدے پئے یوٹیوب چینل زبیر are واقعہ اور ماشاءاللہ جی اڄ زبیر بھائی سکول کنے نا چھٹی کیتی کھڑے۔ او کیڑھی وجہ ہے؟ اڄ کریندے پن قل خوانی، ایویں نا زبیر بھائی؟ خیرات کریندے پن۔ خیرات کریندے پن۔ فوتگی تھی ہئی، تاں اوندی خیرات کریندے پن اتھاں ذرا سارے۔ زبیر بھائی خیر ہے، کمبدا کیوں کھڑی؟ یار سویلے سویلے تڑ کر کے دیاں۔ اچھا، ولا سردی لڳدی پئی ہے۔ او جیویں ڈرامے چ کہندے نا کہ کالا کوٹ ایویں نہیں پایا، کہ سردی لڳی ہے تاں پایا۔ زبیر بھائی کوں سردی لڳی ہے تاں پاتی کھڑے۔ باقی مفتی جیڑھا ساݙے مدرسے دا مہتمم ہے، اونکوں سݙویندے پیوں، بیان وی کریسے، باقی خیرات ہے۔ تساں سوچیندے پیو سو کہ اے قل خوانی اکھیندے جو جائز کونی تے اساں کھمدے ہی کونی راہندے۔ تاں قل خوانی کیتی کھڑے ہن، اساں تاں روکے سے، چاچا فیاض وی روکے، پورے وستی والے بلکہ روکے جو خیرات نہ کرو۔ جیڑھی وی خیرات تے خرچہ تھیوݨا ہے، اوندا اسٹیمیٹ کر تے اتھاں مسجد بݨدی پئی ہوٹلیں دے، اگے اتھیں ہی ونڄ تے مسجد دے پیسے ݙے ݙیو۔ پوری زندگی واسطے ثواب ملدا رہ ویسے۔ اذان تھیسے تاں وی ثواب ملسے، نماز پڑھیسے تاں وی، ٻال پڑھسن تاں وی ثواب ملسے۔ پوری زندگی واسطے میں سمجھو ثواب ملدا رہ ویسے اونکوں۔ تے انہیں آکھیا نہ سئیں اساں قل خوانی کرنی، اساں آکھیا سئیں کرو۔ اساں بس سامان وغیرہ بݨوا گھندے رہندوں بھئی، جا وغیرہ جیڑھی بݨاوݨی ہوندی ہے او بݨوا گھندوں۔ پچھلی دفعہ جیں ویلے قل خوانی کیتی ہے نا، ایندا جیڑھا پتر فوت تھیا ہئی، پوری کھادی ہے بھئی علاقے والے، لیکن اساں کونا کھادی ہے۔ ہک گراں وی کونا گھتیا ہئی۔ ایں دفعہ ساݙے گھر تے جاہ بݨائی کھڑے ہن، ابو پاݨی شاݨی ماریا تے اتھائیں بیان وغیرہ وی اتھائیں تھیسے، اوویں چاول وغیرہ وی اتھائیں ݙیسن۔ باقی ہݨ میݙا تاں ارادہ ہے، روح ہی کائنی میݙا کھاوݨ دی، او سویلے سویلے روٹی کھادی کھڑاں، 10، 11 وڄے دا ݙیسن۔ تے دل وی نہیں کریندا جو اے کھاؤں۔ باقی ہݨ اڳی تے ݙیکھ گھنسوں، سارے گھر والے نے کھا گھدے تاں میں کھا گھنساں، نہ تاں میݙا ذری روح ہی کائنی۔ اب میں ہی کونا کھمساں ویر۔ ݙیکھو، جیڑھی چیز دا پتہ پہلے کونا ہئی تاں کھا گھندے ہاسے، قل خوانی پہلے نا پتہ کونا ہوندا ہئی تاں کھا گھندے ہاسے۔ ہݨ پتہ لڳے جو اے جائز کونی، ایویں سمجھو حرام ہے۔ ہݨ دل ہی نہیں کریندا کھاوݨ۔ تے باقی ڄلدے ہیں، ڄل تے ساݙے گھر تریاں وچھیندے ودن، او ڄل تے ݙکھیندے ہیں۔ بھئی، اے جگہ بݨیندے ودن، برآمدے دے وچ مولوی کوں ٻلھیسن تے بیان کریوے۔ ہاں، اتھائیں برآمدے وچ ٻلھیسن اپݨے مدرسے والے عالم کوں، ولا بیان وغیرہ کریسن تے اوکنے بعد دعا کر تے ولا چاول ٹکیسن۔ شاکر بھائی خیر ہے؟ منہ دھو گھنے آ نا، ولا کم کرے ہاں۔ تریاں وغیرہ وچھیندے ودے ہن، او تہاکوں اساں سین ݙکھائے تے باقی ہݨ فروٹ وغیرہ کٹݨے ہن پئے، فروٹ دے وچ کیا ہے او پتہ نہیں میکوں۔ تہاکوں انشاءاللہ ݙکھیسوں، جیڑھی چیز وی ہوسے فروٹ کٹیسوں جیں ویلے تہاکوں وی ݙکھیسوں۔ کنے بعد چاچے فیاض میکوں آکھے جو توں وی آ ونڄیں، سعد اللہ، اسد اللہ ہن پئے، اوندے چاچے فیاض دے ٻال ہن پئے، شاکر ثاقب والے او وی ہن پئے، تے اساں فروٹ کٹݨے ہن پئے۔ تے فروٹ کوں کریسن کیا؟ او مفتی والے آمسن انہیں کوں ݙیسن یا؟ نہ، اے فروٹ کٹیندن جو جیڑھا بندہ چاول کھا تے ویسے نا، اوں کنے بعد ولا او ݙو ترے فروٹ چا تے ویسے پیا، کیلے چیسے، ہک ݙو ݙکرے امرود دے چا گھنسے کٹے ہوئے۔ ایویں اے تاں کٹیندن۔ اساں قل خوانی کھمدے کونی رہندے ویور، تساں متاں کوڑ سمجھدے پیو نا۔ پچھلی دفعہ جیں ویلے قل خوانی کیتی آ نے، میں ہک گراں وی کونا کھادا ہئی، لیکن گھن تے ݙیندا رہ ڳیاں، لوکاں کوں ݙیندا رہ ڳیاں جو بھئی بستی والے نہ سوچن جو کم نہیں کرویندے ساݙے کٹھے، ساݙی حمایت نہیں کرویندے۔ ایں وجہ کنے اساں ولا کم شم کروا گھندوں تے کھمدے کونا سے۔ اڄ تک میں قل خوانی نہیں ݙٹھی جو تھیندی کیویں تے کیا ہے۔ ابو نہ ونڄݨ ہی ݙیندے نہ کجھ، کݙے ٻی وسی کوئی، اللہ معاف کرے، اللہ نہ کرے فوت کیتی ونڄے۔ ولا اݙے ابو ونڄݨ ہی کوئی نہیں ݙیندا۔ اوویں جݙاں جیڑھے ݙیہاڑے تھیوے تاں ولا جنازہ وغیرہ تے ویندے رہندوں۔ قل خوانی اساݙی وستی دے وچ جیڑھا فوت تھئے ہݨ، ایندا پہلا پتر فوت تھیا عاشق۔ تاں ہوں ٹائم we قل خوانی کیتی نے، میں سکول ہم، میکوں پتہ ہی کائنی تھیندی کیویں قل خوانی۔ پہلی دفعہ میں ایہا ݙیکھدا پیا جو قل خوانی تھیندی کیویں۔ باقی اے کل آئے ہن، اے ستھرے پنجاب والے آئے ہن تے صفائی کر ڳئے ہن اتھوں پلیٹاں دے تلوں۔ اساں ولا وغیرہ وی صاف کر ڳئے ہن، ماشاءاللہ زبردست صفائی کریندے ودن۔ تے اے اساں سویرے سویرے اٹھی تے پاݨی شاݨی ماریا ہاسے جو اساں آکھیا جگہ پک ویسے، ہوا چلے وی سہی تاں مٹی نہ اݙے۔ ایں وجہ کنے اساں گھر وی پاݨی مار چھوڑیا سے ایݙے، تے اتھاں ٻاہروں وی پاݨی مار چھوڑیا سے۔ دسترخوان وچھائے نے۔ ہݨ تے چاچا فیاض نے ساریاں کوں سݙیا کہ ڄلو تے فروٹ کٹواؤ، تاں ہݨ سارے ڄلدے پئے نے، ݙیکھ گھنو۔ تے میں وی ڄلدا پیا، شعیب بھائی ڄلدا پیا۔ پہلے رڄ تے فروٹ کھا گھنسوں، بعد کٹیسوں۔ ٹھیک ہے۔ جیویں کہ ویور تساں پہلے سین ݙٹھے ہن، اساں اتھاں چاچا فیاض ہوراں دے گھر نا فروٹ کٹیندے ٻیٹھے ہن، شعیب بھائی ہا، سعد بھائی ہا، شکیل بھائی ہا، تے اکرم ہا، ثاقب ہا، ایویں طرح سارے چھوکرے رل تے سیب کٹے نے۔ سیب ہن، کیلے ہن، تے ٻیا چھولے، تے ٻیا پتہ کیا چیز ہے، میکوں ناں بھل ڳئے۔ او چیزاں، جیڑھے جیڑھے چیزاں تہاکوں ݙکھائن، او چیزاں ہن۔ اے چاچا فیاض ہوراں چاتی ویندے۔ اے ہک شعیب بھائی سیب چاتی ویندے۔ آپ سائیڈ تے تھی ڄلو۔ ڄلو۔ ہاں۔ رکسو کہیں دے گھر ہے۔ ویور سعد بھائی اے کیلے کٹیندا ٻیٹھا تے ہتھ تے اونکوں تھوڑی چھری لڳ ڳئی ہے۔ چلو فیر اساں سعد بھائی ہوراں دے گھر او کیلے وغیرہ، ݙو ترے پاتراں کیلے دے ہن، ݙو سیبیں دے ہن تے ݙو چھولے تے ٻیا کیا چیز ہے؟ پھلیاں۔ پھلیاں۔ ماشاءاللہ۔ تے باقی ہݨ گھر ڄلدے ہیں، ڄلدے ݙیکھدے ہیں ٻیا کوئی انتظام تھئے یا صرف او جناب دریا وچ ہے نے او انتظام تھئے۔ ماشاءاللہ فروٹ وغیرہ سارا کجھ ایویں سمجھو کٹ تے ہݨ اساں ویلے تھی چکے ہیں۔ استاد ویور اساں کنے پہنچ چکے تے او ساݙے گھر اتھائیں ٻیٹھے۔ میرے کول اے بیان وی شروع تھی ڳئے۔ اڄ ویور سپیکر بیان واسطے کونا ہوسے، کیونکہ چاچا فیاض آہدا پیا کہ سپیکراں تے بین لڳا پیا، تے ایں واروں ولا ایویں ہی بیان تھیسے۔ باقی ہݨ ڄلدے ہیں، ویور تہاکوں وی کجھ کجھ بیان وچوں سݨویسوں، تے اساں وی ڄل تے بیان سݨدے ہیں۔ ساہ گھدے تے بھاویں کروڑ دفعہ ساہ گھدے، ذائقۃ الموت، موت دا پیالہ پیوݨا پمسے۔ کل نفس ذائقۃ الموت ثم الینا ترجعون۔ جتنا وی بھڄ ونڄ تے جتنا وی لک ونڄ، اللہ سامݨے حاضر تھیوݨا ہے۔ سبحان اللہ۔ ٻی جا تے رب فرمائے، کل شیء ہالک الا وجہہ۔ ہر شے ہلاک تھیوݨ والی ہے، لیکن صرف اور صرف باقی ہے خود خدا دی ذات پاک۔ سبحان اللہ۔ ہر شے کوں موت آوݨی ہے، ہر شے نے موت دا مزہ چکھݨا ہے، لیکن باقی رہݨے تاں میرے اللہ نے باقی رہݨا ہے۔ اوندی وجہ کیا ہے؟ جو اللہ پاک ہی او ذات ہے جیڑھی لا الہ الا ہو، اوندے بغیر کوئی عبادت دے لائق وی نہیں۔ اوندی وجہ کیا ہے؟ جو الحی القیوم، ہمیشہ کنے زندہ ہے تے ہمیشہ زندہ رہسے۔ سبحان اللہ۔ اخرجوا انفسکم باسطوا ایدیکم۔ جیویں کہ تساں پہلا سین ݙٹھے وے، تاں اوندے وچ دعا منگدے پئے ہن، تے ہݨ چاول شاول وی پا گھدے نے، تاں ہݨ دعا جیویں ہی ختم تھیسے، تاں چاول ݙیسن، تاں ساݙے ذمے لڳ ڳئے۔ میں ہاں، شہزیب بھائی ہے، حامد ہے، حمزہ ہے، ممتاز بھائی ہے، اساں سارے نال رل تے پاݨی ݙیسوں۔ بس، بس۔ نہ، تو کوئی نہیں کرے تو۔ آندے پئے سائیں، تساں نال کم کرو۔ پہلی صاحب بس نہ پہ تو تکا وے۔ کیا حال ہے مجیب بھائی؟ اللہ کا شکر ہے۔ طبیعت صحت ٹھیک ہے؟ الحمدللہ۔ مزہ آئے؟ کیا مزہ آندا تھا؟ کھاوݨ دا مزہ آندا۔ اڳے ہٹو تے کھانا میں ٹرائی کرنے دے کھاتے پہنچ جاؤں۔ کیا حال ہے سائیں؟ بھائی، اپنے بھائی کو، اوئے، ادھر آ جا۔ علی، ادھر تے آ، گل سݨ۔ گھروں خیرات تھی چکی ہے۔ ݙیکھو، اتھاں موٹر سائیکل ڈھیر سارے کھڑے ہن، لیکن ہݨ ہکو موٹر سائیکل کھڑے تے سارے بندے وی ڳئے پئے۔ ہݨ اوہے کھمدے ٻیٹھن تے جیڑھے چاول ݙیویندے رہ ڳئے ہن۔ اڄ دے ولاگ کریندے پئے اتھے اینڈ۔ امید ہے کہ تہاکوں اڄ دا ولاگ اچھا لڳ ویسے۔ اگر اچھا لڳے تے چینل کوں سبسکرائب وی کر، ویڈیو کوں لائک تے کمنٹ کر ݙیو۔ ملدے اڳلی ویڈیو وچ۔ اللہ حافظ۔